السلام علیکم دوستو، امید کریندے ہیں کہ سارے دوست بھرا خیریت نال ہوسو۔ اللہ پاک ساریاں کوں سلامت رکھے، اللہ پاک ہر مسلمان کوں خوش رکھے۔ دوستو، اللہ ہر مسلمان کوں خوشیاں نصیب کرے۔ 28 تاریخ بروز بدھ، 1 ذی الحج کوں ساݙا پروگرام ہے ڈی جی خان۔ ساݙے شادی دے پیارے دلہا ہن، کہیں تعارف دے محتاج کائنی، ماشاءاللہ۔ انہاں دا ہک اپݨا ناں ہے، ہک اپݨی پہچان ہے۔ چیف آف سردار محبوب خان لنگاہ، 332 گروپ دے لیڈر ہن۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ دوستو، 1 ذی الحج کوں اساں آندے پیوں، ساݙے سردار محبوب خان لنگاہ دا پروگرام ہے۔ سارے دوست بھرا شرکت کریسو، رل کے میل کوں سوہیسوں، سردار محبوب خان کوں سہرے پیسوں، جھمراں مریسوں۔ بڑے ماشاءاللہ بڑے بڑے فنکشن ہن، اچھے فنکار آندے پئن۔ سارے دوست بھرا شرکت کریسو، انجوائے کریسوں۔ سارے دوستاں دا بے حد شکریہ۔ والسلام۔